بسم الله الرحمن الرحيم. دائما دروس الفيزياء السنة الثانية بكالوريا خيار فرنسية. اليوم مع تمرين جديد من تمارين درس لي زوند ميكانيك بروغريسيف المطريد ديالو كتقول détermination de la vitesse de propagation VR des ondes ultrasonores dans l'air. On place un émetteur E et un récepteur R d'ondes ultrasonores suivant la même direction rectiligne, telle que la distance entre E et R est égale à 0,5 mètres. L'émetteur envoie des ondes ultrasonores qui sont reçues par le récepteur après une durée τ est égale à 1,47 millisecondes. عطاونا لو روتار ما بين ليميتور و لو ريسيبتور، يعني الوقت اللي كتسرقو لوند ما تمشي من لا بوزيسيون اللي فيها ليميتور لعند لا بوزيسيون اللي فيها لو ريسيبتور، ولا بطريقه واحده اخرى لو روتار ما بين ليميتور و لو ريسيبتور هو لا دوغي اللي كتسرقها لوند بور باركوري لا ديستانس entre l'émetteur et le récepteur. 1. Choisir les bonnes propositions. نمرو شوفوا لي بروبوزيسيون اللي عندنا. choisir les bons، وهنا ركز واش لا بون يعني غير وحده ولا لي، اذا عندنا بزاف اذا غادي نمشيو نتاكدوا من كل وحده على حده. اذا لوند التراسونور لي زوند التراسونور هما لي زوند سونور، داكشي اللي شفنا في الدرس لي زوند سونور كيطبق على لي زوند الترا سونور. اذا قال لك l'onde ultrasonore est une onde mécanique. إذا شفنا بأن les ondes sonores sont des ondes mécaniques. Vrai. نديرو V. Transversale هذه faux. علاش؟ لأن les ondes sonores sont des ondes longitudinales. Électromagnétique, non, c'est une onde mécanique. إذا هذه faux. qui transporte de l'énergie. إذا بمعنى une onde شفنا بأن هذه البروبريتي جينيرال ديال لي زوند كاملين، لي زوند transportent de l'énergie au cours de leur propagation. إذا هذه vrai. Dont la vitesse de propagation dans l'air est supérieure à sa vitesse dans l'eau. إذا شفنا في الدرس بأن la vitesse de propagation ديال لي زوند sonores augmente avec la densité. وفي الأخير كنا استنتجنا بأن la vitesse de propagation ديال لو son dans les solides supérieure à celle dans les liquides qui est supérieure à celle dans les gaz. Donc, la vitesse de propagation dans l'eau est supérieure à la vitesse de propagation dans l'air. وبالتالي هذه faux. Et dans les propositions justes هما A ou D. La deuxième question شنو هي؟ Que représente taux? Calculer la valeur de la vitesse VR. إذا قلنا taux هو لو روتار ما بين ليميتور و لو ريسيبتور، وقلنا بالضبط هي لا دوغي nécessaire pour que l'onde ultrasonore parcourt la distance séparant l'émetteur et le récepteur. إذا نديرو هنايا نمشيو لعند ديالنا نقولو taux représente le retard temporel entre E et R, ou bien c'est la durée nécessaire pour que l'onde parcourt la distance ER، يعني ما بين l'émetteur و الريسيبتور. وهذه اللي غتفيدنا. إذا شفنا إذا V تساوي لنا ER لا ديستانس ما بين l'émetteur و الريسيبتور على لو روتار بيناتهم. إذا ER عطاوها لنا هي 0,5 متر وطو هي 1,47 مليسكوند. نحتاجو نحولوها نضربو في 10 بويسونس مونطر. إذا لابليكاسيون نيميريك غنلقاو بأن في كتساوي لنا 340 متر بار سكوند. La question suivante. 2. Qualité du béton armé dans un mur. La figure ci-dessous représente le signal émis par l'émetteur E
un détecteur numérique fixé sur une façade du mur et le signal reçu par le récepteur R du même appareil et qui est fixé sur l'autre façade du mur en dont E, l'épaisseur de le mur, il y a 60 cm. De 1. Calculer la vitesse Vm de propagation des ondes ultrasonores à travers le mur. Et là, l'émetteur, le récepteur, l'émetteur, le récepteur, la distance اللي كتفصلهم هي E كتساوي 60 متر. عندنا لا ديستونس اللي غتقطعها لوند ما فاش نمشي من ليميتور لو ريسيبتور. شنو بقى خاصنا لو روتار ما بين ليميتور لو ريسيبتور. هذا غنجيبوه من هنا. دا عندنا اللحظه فاش بدات كتسجل. ها لو سينيال الاول، ها لو سينيال الثاني. اذا يكفي اننا ناخذ دو نشوفوا فوقاش تسجل لو البروميير سينيال، فوقاش تسجل لو دوزيام سينيال، ونحسبوا شحال عندنا من ديفيزيون، نشوفوا لي الشال اللي عندنا هنا. نمشيو لعند الشيمه اللي واضحه هي هذه. إذا قلنا V est égal à E sur tau avec E il y a 60 cm و tau est égal à غنمشيو لهنا ناخدو فاش بدات فاش تسجل لو بروميير سينيال، فاش تسجل لو دوزيام سينيال، وغنحسبو شحال عندنا من كارو 1 2 3 4 5. إذا 5 ديفيزيون، كل ديفيزيون فيها 20 ملي سكوند. إذا هي 5، إذا طو هي 5 فوا 20، إذا هي 100 ميكرو سكوند. دونك V est égal à 60 cm نحولوها هي 10 moins 2 sur 100 microsecondes. نضربو في 10 à la puissance moins 6. نلقاو بأن V est égal à 6000 mètres secondes moins 1. إذا هذه هي la vitesse de propagation des ondes ultrasonores dans le mur. De la question suivante, قال لك en se basant sur le tableau suivant, déterminer le degré de qualité du béton dans le mur. Dans le tableau, شنو عندنا؟ عندنا la qualité du béton, عندنا la qualité du béton مع la vitesse. إذا إلا كانت la vitesse supérieure à 4000 mètres par seconde, كتكون la qualité du béton très bonne. إلا كانت entre 3200 و 4000 كتكون bonne. وهكا على حسب. إذا حنا la vitesse اللي وصلنا لها وصلنا بأن قلنا VM la vitesse de propagation des ondes dans le mur لقيناها هي 6000 mètres seconde moins 1. إذا هذه VM supérieure à 4000 mètres par seconde. وبالتالي donc la qualité du béton est très bonne. Sur la question suivante, la deuxième partie. Détection d'une fissure. Pour déterminer la largeur A d'une fissure dans un mur, on réalise le montage dans la figure 3. Dans la figure, le montage d'Yana, ouais. Il y a la figure 3. Le diagramme de la figure 4 représente le signal émis par E et les signaux réfléchis sur les différentes parties du mur. Donné, on a E il y a 60 cm, où Vm, la vitesse de propagation des ondes dans le mur, il y a 2500 mètres par seconde. Dans montrer que T3 moins T2 كتساوي l'expression اللي عندنا تما. إذا هنا نمشيو لعند الشيمة اللي واضحة ونحاولوا. إذا الليميتور هو هذا، إذا الليميتور هو هذا الليميتور إيمي أون أوند. إذا هاد لوند هادي فاش غتوقع ليميسيون ديالها غتسجل عندنا هنايا. هي الدفعة الأولى هي هادي، هي بي زيرو. إذا هاد لوند غتنتشر فا سو بروباجي دون لو بيتون حتى توصل لهاد الحد.
فاش غتوصل لهداك الحد اللي عندنا هنا، هاد الحد هذا، اون بارتي غتوقع لها ريفليكسيون و اون بارتي غتكمل. اذا لا بارتي اللي غتوقع لها ريفليكسيون غتستقبل هي هادي، هي بي ان. اذا هاد بي ان خصكم تعرفوا شنو وقع. اذا هنا هاد بي ان لوند مشات حتى لهنا ورجعت، يعني قطعت هاد لا ديستونس او سيغ دو فوا. اذا هنا لا ديستونس باركو هي دو او سيغ دو. من بعد قلنا كملات واحد لابارتي، كملات طريقها حتى لهاد الحد هنا. اذا فاش غتوصل لهاد لابارتي اللي كسيبار دو ميليو، نفس الطريقه اون بارتي غتوقع لها اون ريفليكسيون و اون بارتي غتكمل. اذا داك البارتي اللي وقعت لها ريفليكسيون هي هذه، هي اللي تسجلات عندنا هنا، هي الدفعات الثانيه اللي تسجلات بي 2. اذا هنا الا مشينا دابا نشوفوا شنو هي لي ديستونس اللي قطعتها هاد الدفعه الثانيه، هي مشات قطعت هاد لو ميو، يعني قطعت لا ديستونس او سور 2 وزادت قطعت هاد لابارتي ديال اللي هي او. اذا هادي قطعت لا ديستونس او سور 2 بلس ا، ولكن ماشي مره واحده، قطعتها جوج مرات الي غوتور. نمشيو الان عند لابارتي الثالثه. اذا هذيك لابارتي اللي كملت غتكمل لا بروباغاسيون ديالها في هاد لو بيطون توصل لهاد الحد وغتوقع لها ريفليكسيون، وهي هاد الدفعه الثالثه اللي تسجلات. اذا هاد الدفعه الثالثه اللي تسجلات شحال قطعت؟ لا ديستونس اللي قطعت لا ديستونس او سيغ 2 المره هاد لو بيطون، قطعت لير دان ا، وقطعت هاد لو بيطون الاخرين اللي هو او، ولكن ماشي مره حتى هي قطعتها الي غوتور. دابا باش نفهمو نقراو هاد الشكل هذا، لانه شنو قالوا لنا بانه تي 3 موان تي 0، لا دوغي هادي تي 3 موان تي 0 كتساوي هاد ليكسبرسيون هادي، تساوي 3 او سور في ام بلس 2 ا سور في ار. مزيان. اذا هنا هاد تي 3 موان تي 2 شنو هو الوقت اللي سرقاتو لوند باش تمشي في هاد لو ميليو. اذا تي 3 موان تي 0 شنو هي الوقت اللي سرقاتو. اذا الوقت اللي سرقاتو هنا في الي روتور ديال هاد في لو بيطون هو تي 1 موان تي 0. اذا هو تي 1 موان تي 0 الوقت اللي سرقاتو داخل هاد لو بيطون هذا، زائد الوقت اللي سرقاتو داخل هاد لو بيطون هو تي 2 موان تي 1. اذا هادي زائد تي 2 موان تي 1 زائد الوقت اللي سرقاتو في هاد لو بيطون هنا اللي هو تي 3 موان تي 2. مزيان. اذا قلنا لا دوغي دو بروباغاسيون شفنا عندنا في الدرس في كتساوي دي على دلتا تي، يعني دلتا تي لا دوغي راه هي لا ديستونس باركو على لا فيتاس دو بروباغاسيون. اذا هنا في هاد لا دوغي تي 1 موان تي 0 قلنا لوند مشات لعند الحد الاول ديال هاد لو ميغ الاولي ورجعت. اذا قلنا قطعت لا ديستونس او سور 2 دو فوا. اذا لا ديستونس هنا باركوري في هاد لا دوغي هادي شنو وقع؟ قطعت لا ديستونس جوج او على 2 بلا فيتاس. هنا لو ميليو دو بروباغاسيون هو لو بيطون. اذا لوند كتنتشر بلا فيتاس في ام بلس هاد لا دوغي الثانيه هاد تي 3 ولا تي 2 موان تي 1. شنو دارت لوند؟ قطعت هاد لابارتي د ليغ الي غوتور. اذا قطعت لا ديستونس 2 ا بلا فيتاس دو بروباغاسيون دو ليغ هي في ار بلس. اذا لا دوغي تي 3 موان تي 2 شنو دارت لوند؟ قطعت هاد لو بيطون الثاني مشات حتى لهاديك ورجعت. اذا قطعت لا ديستونس 2 او على لا فيتاس دو بروباغاسيون هي لا فيتاس في لو بيطون هي في ام. اذا دابا عندنا هاد جوج 2 اللي عندي هنا مع 2 غتختزل، غتبقى ليه او على ام زائد جوج او على ام هي 3 او سور في ام بلس 2 ا سور في ار. وهذه هي لا غولاسيون اللي طلبوا منا نبينو تي 3 موان تي 0. اذا دابا قال كالكول لا فالور دو ا. نكملو لا كيستيون ديالنا بين العلاقه. الان كالكول لا فالور دو ا. اذا اون تي 3 موان تي 0 égale à 3 e sur v
M plus 2A sur VR. Là, on a A. Là, on a T3 moins T0 moins 3E sur VM est égal à 2A sur VR. Et dans la Gina, T3 moins T0 plus ou la moins 3E sur VM, le facteur de VR sur 2 est égal à A. Et l'application numérique, A est égal T3 راه عندنا في la courbe ولا في عندنا في المنحنى اللي هو في la figure 4 إذا غتجينا 1 moins T0 هي 0 وهادشي عندنا بالميلي سكوند غنضربو في 10 أس ناقص 3 moins 3 E قلنا هي 60 سنتيمتر يعني نضرب في 10 moins 2 على VM هي 2500 هادشي كله فاش في VR اللي هي 340 sur 2 إذا غنلقاو بأن A est égal à 4,8 10 à la puissance moins 2 mètres يعني هي 4,8 سنتيمتر.